سلام تعني هبلي زخبركم من فتوات تخطاتلتي مدف سابوين تايمز لمون كم تلموده نزعل السحرنا يوم حصرتن وانا ونزبلنا يوم زينات تحزنا لكم مسنا لنا نسنا مكتالكم نعدمه فلما عندنا تخطمنا بخم كنابل أمريكا أبي إيرترا زركب إمباسي أكتعص مخانا تقاليسهم بزرزر أن ملكتو قدايك خوونيهم أبي كل الأمحران كل الأورمان متنا سفح كوينات أنصر من قصة إثيوبيا كم سجمرت تسمعهم زعب زون تسمعوه زرزر حبريتاك هلونا يوم كاب جبوت تبقيسا نابي يمن تقعز نبرت جلبا دهايا مطفاات سيعبهم أبز حزوان آب إيرترا كمتركب تقليسهم أزدما كالي بوليتيكاو لباس زحز خوين يركم بركز زبول إثيوبيا حزاز طفقت إزا جلبا زيها مزيات تحيزو لهم عن تستسمع زرزر حبريتا بصفح نباهم كبليهم جنرال سامورا يونسن العلو تعزز سراويت مكلخال تقرأي بمدلالة نابي سراويت مكلخال إثيوبيا ناي متصنبارن سراويت تقرأي ناي مكفالن تلمحيزوين كساس كمزلو تسمع لهم أنا تصلحوا تسمعوا وتوسخ زرزر حبريتا كهلو يوم لايك ومين شير سبسكرايب مكبر أين زنقام أب كلل أمحران كلل أورومون أبز قنيات أنصار منجست إثيوبيا زقنع سفح وفري كويناتي كيد كمزلو تقليسون شي وفري بزبل سيامي أب كلل أورومو أب ملا أتخلل زقبر زلو متأنا سفح أنصار منجست إثيوبيا زقنع كبيد كويناتي كيد كمزلو اندا تقليس إيركم سراويت حارنت أورومو شي وفري بزبل زي سيامو زي وتحدرو وفري أنصار منجست إثيوبيا كبيد كيساراتات نمسعب زعلمه كبيد كويناتي كمزقون اندا تقليس إيركم بفلاي سراويت حارنت أورومو أنصار منجست إثيوبيا كوينات كابز جمر تزحيل وفري كبل تقصو انتخون أبك أسأل دما قطبا حسيا أنصار منجست إثيوبيا كسعبو زخولو إقداتات ون كجبر كم زخاله تقلي سلوم زي كم زيلون دخلو دما أبك كل أمحرا أنصار منجست إثيوبيا أبك كبيد كوينات زركب جوجل فانو بتمساسالي عند نزبل وفري أنصار منجست إثيوبيا أبز قنيات اندكايديركم بز مسرت ون أب تخلل أب استفلالي كبابتات متأنا سفح كويناتي كايد كمزلو زغنقر انتخون بوغن كلتيوم حيلتات كبير زيتك خلم نواتاون أكالاون كيساراتاتي قطم كمزلو كفلت تخايلولهم منقس إثيوبيا أب كلتيوم كللات أنصار سراويت حرنت أورومو خونا قجل فانوز جمرو متأنا سفح كويناتهم نعمتات علبات كمزلو زي خالم نهزب كلتيوم كللات كبير زيتك حاله محبراوي قطباو قلولاو كسعب زخالم بحافشا دما كم إثيوبيا كبير زتبحاله قطباوي حاسيان سراويت مكلخال إثيوبيا دما ناب مدخام زأتو كينات خوين يركم بترغاغام منجست إثيوبيا ناب حيلتات فانو ناي سلام تصوعي تقريبا من لا شي رخبكن من سراويت حرنت أورومو زغبركو زته دما وصيت كم صلى اي خالن كبل ولا كوان تتقسم يخون انبر تسرعته نسلام زلوه دلونت بزحات يتراتر يوم بفلاي بوغن قجل فانو قونا سراويت حرنت أورومو نزتن سلامن قدم قونا زقمتو انتخونم قدما كنتم دما اب إثيوبيا ناي سغغر منجست كتاشم اتناي سغغر منجست دما حقافاين نخلو زكاته تخون يصو يخون بر مرحنت قدما منستر دكتور ابي احمد افز غداي ناي مدردر فصيمو دليت كم زيبلو بترغاغامي اريوم أبز قنيات كاب جوتي تبقيسا ناب يمن بركز زبول سدتنياتات تسعينات قعز نبرت جلبا دهايا مدفوع سيبهم الزرارة بخوين زقنين تخون أبز حزوان زوصو زلو حبريتا جن اتوم سدتنياتات حويسوها اتا جلبا أب كل بحر إيرترا مئتوان أب تحت قدتر منقستي إيرترا كم زعاتوت ندات قلت سير كم من زقوداي تتحيزو بركز زبولو مع خنازينا إثيوبيا كم زقلت وزلوم اتوم سدتنياتات حزا دهايا تفيات سنحت جلبا أبز حزوان أب إيرترا كم زلم شبوت مردات رخيمنا كبلو اندا قلت يركب بفلاي دهايم طفيم كابزي تبخلو والكسبات إثيوبيان عب تحتي منقستي إيرترا كم زعتون مثل بيت سابومون بسلكي كم زي ترخبو اندا تقاسو يركبو بترغاغامي كاب جوبوتي ناب يمن بركز زبلا جلباتات سدتنيا صعينن زقو عزا انتخونا بترغاغامي بزقاتم حدقا متحالون ماليا زيبلوم سدتنياتات زيقاتات إثيوبيان كالوت كبابتات هيوتهم كحل
ክሓልፍ ተራእዩ ይኹን እምበር ኣብ ዝቕንያት ንብዙሓት ዘጨንቐን ብርክት ዝበል ዓለሻ ዝተገበረላ ጀልባ ደሃያ ምጥፋእ ስዒቦም ኣብ ኤርትራ ከም ዘላ ዘመላኽት ሓበሬታ ክወፅእ ኢሉ እዚ ሓበሬታ እዚ ድማ ካሊእ ፖለቲካዊ ልባስ ዝሓዘ ይመስል ብፍላይ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንዝርከቡ ኤርትራውያን ይኣስር ምስ ምህላው ኣብ ግምት ብምእታው መንግስቲ ኤርትራ ተመሳሳሊ ስጉምቲ ክወስድ ይኸውን ዝብል ሕቶታት ብሰፊሑ እንዳተንጸባረቀ ይርከብ እቶም ኣብ ኤርትራ ኣብ ትሕቲ ቁፅፅር መንግስቲ ኤርትራ ከም ዝኣተው ዝንገረሎም ዘለው ስደተኛታት ኢትዮጵያ ኣብ ትሕቲ ቁፅፅር መንግስቲ ኤርትራ ከም ዝኣተው ዘረጋግጽ መረዳእታ ግን ካብ ሳልሳይ ወገን እስካዕ ሕዚ ክርከብ ኣይከኣለን أمريكا أو إيرترا زركب إمباسي أكتعصو كمتخل تناجيرو بدونالد جي ترامب زمرح منجست أمريكا أفز حزوان ቁጠባው ምንቅስቃሳት እታ ሃገር ንምድጋፍን ወጻታትን ንምንካይን ብዝብል በርከዝ ዝበሉ ስጎምትታት ይወስድ ከም ዘሎ ዝፍለጥ እንትኸውን ካብዚ ብምብጋስ ድማ ኣብ 10 ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ኤምባሲታት መንግስት ኣሜሪካ ናይ ምዕጻው ትልምታት ሒዙ ምንቅስቃስ ከም ጀመረ ተገሊጹሎም በዚ መሰረተ ኣብ ኤርትራ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ክዕጾ ከም ዝኽእል ማዕከናት ዜና ዓለምና ብሰፊሑ እንዳጸብጸባ ይርከባ ካብ ኤርትራ ብተወሳኺ ከም ንግሪናዳ ሴቶ ማእከላይ አፍሪካ ሪፐብሊክ ሉክዘምበርግ ማልታን ሜልዲቭዝን በተመሳሳሊ ከም ኤርትራ ኤምባሲ አሜሪካ ዝዕጾን ሃገራት ከም ዝኾና እንዳተገለጸ ይርከብ እዚ ከም ዚሉ እንዳሃለወ ኣብ ኤርትራ ዝርከብ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ካብ አፍሪካ እትድኹም መዕርፎ ነፈርቲ ክብል ፌር ፓወር ኣብ ዘርግሑ ጸብጸብ ኣመላኺቱም ፌር ፓወር ኣብ ዝጉዳይ ብዝገበሮ ስፍሕ ዝበለ ጽንዓት ኣፍሪካ ካብ ዝርከባ መዕርፎ ነፈርቲ ሰለስተ ድኹማት ክብል ንሴራሊዮን ኤርትራን ቤንን ዝጠቐሰ እንትኸውን ኤርትራ መበል ካልኣይ ደረጃ ሂብዋሎ ሴራሊዮን ቀዳመይቲ ናይ ኣፍሪካ ድኹም መዕርፎ ነፈርቲ ዝሓዘት እንትትከውን ቤኒን ድማ ኣብ መበል ሳልሳይ ደረጃ እትርከብ ሃገር ምዃና ይጠቅስ ፌር ፓወር ነዚ ደረጃ እዚ እንተውፅእ ብርክት ዝበሉ ማዕቀንታት ዘቐመጠ እንትኸውን እቶም መዕርፎ ነፈርቲ ንተገልገልቲ ዝህብዎ ግልጋሎት ሓዊሱ ኣብ መዕርፎ ነፈርቲ መጽንሕ ጋያሹን ካልኦት ግልጋሎታትን ኣብ ግምት ዘእተወ ምዃኑ እውን ኣብ ጸብጻቡ ወሲኹ ኣመላኺቱሎም ከም ትልሙድ መዕርፎ ነፈርቲ ኢትዮጵያ ብቀዳማይ ደረጃ ሕዝውን ናይ አፍሪካ ተመራጺ መዕርፎ ነፈርቲ ምዃኑ ፌር ፓወር ኣብ ጸብጻቡ ኣዘኻኺሩሎም ነበር ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ሳሞራ ዩኑስ ጀነራላት ትግራይ ንምድላል ጻዕርታት ይገብር ከም ዘሎ ተገሊጹ ኣብ ዝጉዳይ ንፍልፍላቱ ብምጥቃስ ዝርዝር ሓበሬታ ሒዙ ዝወፀ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ነበር ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ሳሞራ ዩኑስ ምስ ገለ ላዕሎት አዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ ሕዝውን ብስልኪ ይራኸብ ከም ዘሎ ይጠቅስ ብስልኪ ዝገብሮም ጻንሒታት እውን ንዞም ላዕሎት አዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ ንምድላል ዝዓለመ ምዃኑ እውን ይጠቅስ ጀነራል ሳሞራ ዩኑስ ኣብ እዋን ኩናት ትግራይ ምስ ወረርቲ ሓይል ተሰሊፉ ወተሃደራዊ ትልምታት ይሕንጽጽ ነይሩ ዝብል ክስታት ዝቐርበሉ እንትኸውን ኣብ ቀረባ ድሕር ኩናት ኣብ ዝገበሮም ዝተፈላለዩ ዘተታትን ቃለ መሕተታትን ግን ነዞም ጉዳያት ክነጽጎም ተራእዩ በተበለበት ግን ብርክት ዝበሉ ኣካላት ሕዝውን ጀነራል ሳሞራ ዩኑስ ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝጸንሐ ዝምድንኡ ኣጠናኺሩ ብምቕጻል መርሕቲና አዘዝቲ ሰራዊት ትግራይ ናይ ምድላል ትልምታት ሒዙ ይንቀሳቀስ ከም ዘሎ እንዳተኸሰሰ ይርከብ ብፍላይ መንግስቲ ኢትዮጵያ ሕዝውን ትግራይ ናይ ምክፍፋል ትልምታቱ ኣጠናኺሩ ኣብ ዝቐጸለሉ እዋን ኣብ ፖለቲካ ትግራይ ዝፈጠረ ክፍፍል ኣብ ሰራዊት ትግራይ ናይ ምፍጣር ትልሚ ከም ዘለዎ ዝግለጽ እንትኸውን ነዚ ንምትግባር ድማ ንጀነራል ሳሞራ ዩኑስ ገዛዕዩ ከም ዝሓቦ እንዳተጠቐሰ ይርከብ